السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت ٹھیک؟ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک اور خیر خیریت نال ہوسن۔ تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اعجاز قیصرانی ولاگ 66۔ تے جئیں ساݙے چینل کوں اڄاں تک سبسکرائب کائنی کیتا، او جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے فیس بک پیج کوں فالو کر گھنے، نال لازمی شیئر کر گھنے۔ تے اڄ ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، کیونکہ اڄ سنگت کوں ݙکھیندے ہیں ٻہوں ہی مزیدار ویڈیو تے اور بیوٹیفل۔ تے ایݙو سامݨے جیڑھا تاں میلہ لڳا پئے بنجیں دا، ٻلدے ہیں بنجیں دا میلہ اساں آپ ݙیہدے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں انشاءاللہ۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، پیج کوں فالو کریسو، نال شیئر کریسو لازمی۔ تے ولا ٻلدے ہیں سنگت کوں میلہ ݙکھیندے ہیں انشاءاللہ۔ تے بنجیں دا میلہ ہے پیا، ݙیہدے ہیں، اساں آپ ہی چس چیندے ہیں تے تہاکوں وی چویندے ہیں۔ بیوٹیفل محبتاں تساں ہی ونڈیو، اساں ہی ونڈیندے ہیں سنگت۔ فائنلی اساں پہنچ چکے ہیں میلے دے اُتے۔ اے سنگت میلہ لڳا کھڑے۔ کتھے عامر؟ عامر ٻیٹھے؟ اے ماما۔ سنگت میلے تے پہنچ چکے ہیں، ݙیہدے پئے ہو جوان جیڑھا چوتے ماری ودا۔ ماجد قریشی۔ سنگت ایݙو سانگ لڳے ہوئے۔ مقابلہ آصف کھلو، عرفان نائی رما، طاہر بلچانی ساتھی محبوب نائی، بمقابلہ زاہد قریشی ساتھی عبداللطیف۔ جیویں جیویں ٻئی جوڑی شروع تھی ڳئی ہے۔ ہمت، ہمت۔ جیویں، جیویں۔ جیویں۔ چاچا دولی ڈھلا تھیا کھڑے۔ گھنی، گھنی یار۔ جیویں۔ اوئے مریو۔ اوئے آ۔ اوئے ہیلو۔ اوئے اے تیݙی قد اُچی ہے، ٻنہیں کوں کیوں ذلیل کرنا نہ ہوئے۔ اوئے ویڈیو کرنا ہوتا۔ تیرے بلچاݨے ݙیکھ سہی۔ بلچاݨے نمبر ہوں۔ اللہ خان مالا صاحب کوں ناراض کن مالا صاحب۔ مالا صاحب۔ مالا تائیں مستری لائن توں ہی لیٹ ہے۔ بلچاݨی۔ کوئی نام زندگی دراز ہوئی زندہ باد۔ بلچاݨی پڳڑی دی خاطر آ ونڄو۔ محبوب نائی۔ ہاں بھائی، پڳڑی پابندن، کھیتی، اچھی پوزیشن، محبوب نائی آف رمک، بشیر نائی دا ٻچڑا، تاڑی آوے، زوردار تاڑی آوے۔ شابا لوفر کمپنی والے زندہ باد۔ حمید اللہ بلچاݨی۔ فائن فیصلہ کیتے حاجی رشید خان بلچاݨی، عصمت اللہ خان بلچاݨی نے۔ یار تہاکوں وی ماحول ݙکھائے سے، اساں آپ وی ماحول ݙٹھے، لیکن ٻہوں ہی بیوٹیفل ماحول ہئی پیا۔ تے انشاءاللہ نیکسٹ ٹائم we تے ولا رکھیا ڳئے ترے ݙینہہ دے بعد ولا رکھیا ڳئے انشاءاللہ، ولا جلے ماحول آسی ولا سنگت کوں انشاءاللہ ضرور ݙکھیسوں۔ تے ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی۔ تے جئیں ساݙے چینل کوں اڄاں تک سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے۔ تے ولا ویڈیو دا اتھیں اڄ اینڈ کریندے ہیں، کیونکہ اڄ ٹائم اوور تھی چکے۔ تے انشاءاللہ مزید ایہو جیہاں ویڈیو تہاکوں سنگتیں کوں ملدیاں رہسن۔ یار سنگت ذرا سپورٹ کیتی کرو یار، مہربانی کرو، ذرا چنڳی چنڳی کیتی کرو۔ ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے پیج کوں فالو کر گھنو۔ تے وت کریندے ہیں ویڈیو دا اتھیں اینڈ۔ وت ملدے ہیں نئی ویڈیو کے ساتھ، تب تک خدا حافظ۔